پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ بنجول گیمبیا وچ اپݨے حالیہ اجلاساں وچ او آئی سی سݨ کشمیریاں دی جائز جدوجہد دی اپݨی حمایت کوں ہک مرتبہ پھر دہرایا ہے۔ گیمبیا وچ مقبوضہ جموں کشمیر رابطہ گروپ برائے او آئی سی دی ہک میٹنگ وچ تنازعہ کشمیر دے جلد اور پرامن حل دے اتے زور ݙتا ڳیا ہے۔ تنازعہ کشمیر کوں کشمیریاں دی خواہشات دے مطابق حل کرݨے دے اتے زور ݙتا ڳیا ہے۔ او آئی سی دے سیکرٹری جنرل حسین ابراہیم طٰہٰ سݨ کئی بار کشمیر کاز دی حمایت دا وعدہ کیتا ہے۔ او آئی سی سݨ کشمیریاں دے خلاف بھارتی ظلم دی مذمت وچ کافی ساریاں قرارداداں منظور کیتیاں ہن۔ او آئی سی اقوام متحدہ دی متعلقہ قرارداداں دے مطابق تنازعہ کشمیر دا پرامن حل تلاش کرݨے دے واسطے پرعزم ہے۔ اسے واسطے او آئی سی سݨ لگاتار کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دی حمایت کرݨے والے بیانات جاری کیتے ہن، جس دے اتے بھارت کوں مایوسی اور بھارتی حکمراناں کوں بہت زیادہ تکلیف ہوندی ہے۔ پاکستان سݨ جموں کشمیر دے اتے او آئی سی رابطہ گروپ دے اجلاس بلاݨے وچ ہمیشہ اہم کردار ادا کیتا ہے اور مسئلہ کشمیر کوں پرامن اور مذاکرات دے ذریعے حل کرݨے دے اتے زور ݙتا ہے۔ لہذا وقت دا تقاضا ہے کہ او آئی سی مقبوضہ جموں کشمیر وچ موجودہ سنگین صورتحال دے اتے تبادلہ خیال دے واسطے ہنگامی اجلاس بلائے۔ او آئی سی کوں اپݨے حق دے واسطے جدوجہد کرݨے والے کشمیریاں دی بھارتی غلامی تھی آزادی دے واسطے مدد دے واسطے اپݨی کوششاں کوں اور زیادہ ودھاݨا چاہیے۔